أسميلهم خالي شطو معاري لهم خالي شطو بربري لهم خالي شطو أولاد بالغ أولاد حواوس إيشو خوينو لدحارق ريوم وقوم نسو زرق زي يميمنا تنسو زرقي تزرق زرقي عبايا كفرقني خالن إيشو خوينو وقوم بقالو مخنيا هاي قورو يكحدو يوم يبل كافتفل عليه كتماتات ناو مسوصو بمسالي خمزيلو تزاربه سر صديقكم عبايو إلو قدس باولوس خمز نقرنا مسرز زيبلنا صحاي مسوصة طولقة እግዚአብሔር አብልዕል ዕድመና ዛዕድመ ዚአው ሲኹ አብልዕል ግዘና ዛ ጊዜ ዚአሂው ናውዚ ስለልጸውዕናን ስለልሰብሰበና ስለዛአከበና ክብርን ምስጋናን አምልኾን ውዳሴን ለአምላኽና ለእግዚአብሔር ይውጽሕዮ በሕብረት ሁሉና ነመስግኖ ብዕልልታይ ብጭብጨባይ ደጊምኩም መስግንዎ نسلس آمين مسجاننا يقبلنا عللتنا يقبلنا مسوعيتنا يقبلنا حساب لبونانا يفصملنا ازي كفصملنا عينا لاوز عود مرت زي مسينا زلنا لودقنا تلعلنا لرخصنا تقدسنا لطفعنا تملسنا كنخيدنا لخسر أكال يلي أبغى እግዚአብሔር ممسا لا እግዚአብሔር ቃል مسمع بركة سلزغون مالتي كلنا እግዚአብሔር أملاك يبارخنا أملاكنا እግዚአብሔር انتفقيدولنا ممهر እግዚአብሔር يو قصاص እግዚአብሔር يو مخار እግዚአብሔር يو أنا زمرلو عندبت سخاتم دما اتسمعلو اذن لبنا እግዚአብሔር አምላክ ለሁሉና ሚስጥሩ ይግለጽልና እግዚአብሔር በረድኤት ምስኹላትና ይኹን ከዚ ሁሉና ህሊናና ሰብሲብና ናይ ጎን ወግዒ ሓዲግና ለመጻናሉ ዓላማ ፈሊጥና ካውዚ ዝመሐላለፍ እትሕያው ናይ እግዚአብሔር ቃል ክንሰምዕ ናሕድሕድ ልቦናና አምላክና እግዚአብሔር ይግለጽልና እግዚአብሔር ተፈቂዱልና ወንጌል ሉቃስ ምዕራፍ 8 ፍቅዲ 5 ዘሎ ኃይለ ቃል ልዕልና እግዚአብሔር ለህይወትና ለናብራና ለሁሉ ነገር ለጠቅመና ከመረና አይሞ እግዚአብሔር አምላክ ለሁሉና የምህረና ወንጌል ሉቃስ ምዕራፍ 8 ፍቅዲ 5 ናሁ ወፃ ዘራኢ ከመይዝራ እነሆ ዘራኢ ዘርኢ ክዘርእ ወፈረ ዚኣ በሓንቲ ቃል ሁሉና ክንብላ አይና ከይንርስዓ ኣብ ልቦናና ሰሌዳ ክንጽሕፋ መጽሓፍ ተለይኾነስ ብግብርውን ክንገልጻ ስለዝግባእ እዛ ቃል ዚኣ ሁሉና ክንብሊና እነሆ ስበሉ ዘራኢ ዘርኢ ክዘርእ ወፈረ ግናም ብዝሓትኩም ይኾንኩም እስድገምዎ ዋይ ድረደረ ስዕናያ አብየት ኻሊ ምተንተና ኸዚ ሓደ መንእሰይ እዚኣ ውፅብ ኢለ ኸዚ ና ማንቸስተር ና አርሴናል ተናገር ሞልኽዎ ናቦብኡ ናይ ጫማ ቁፅሩ ምገለጸለይ ነይሩ ተጋጌደ هو زي خالينا خزي كلنا بحنت قال إنه سبلو زرائي زرئي كزر وفرا هيدا خمسي كاين من كلنا سنة مسجنا لك زيابير تقبل أنت مسجنا يقول لمن تعينا زرس زي لما عنت مريضنا يوزلنا بيت كريستيان كاب خالي زي وصدتو كاب خالي زي تلقحتو الساعة تلقحنبر الساعة تهنبر زي توهاب قدس بيت كريستيان نايب على الخونه كالاندر نايب على الخونه أقوص أطرا اللوا نايزا هايمانو زيا تقتال لقبرنا زيا بيري خبر يمسجن هو قدس بيت كريستيان ملئت إياه
ቅዱስ ቤተ ክርስቲያን ጎደሎ ልባል ነገር የብላን ካብ ዓመት ናብ ዓመት ናይ ባዕላ አቆጻጽራ አለዋ ናይ ባዕላ ክፍለ ዘመናት አለዋ ሰባት ካውዚ ወሲዶም እዮም ዝጥቀሙ በዓላት ይኹኑ استفلالي ነገራት ካብ ቅዱስ ቤተ ክርስቲያን እዮም ዝወስዱ ለምንታይ ሐዋርያዊ ስለዝኾነት ቅዱስ ስለዝኾነት ዓለም አቀፋዊ ስለዝኾነት ሓንቲ ስለዝኾነት ሰባት ካውዚ ላወሰዱ ይጥቀሙ ስለዚህ ዝርስ ዚሎም አንተ መሪጽናዮ ዘለና ካብ ሰነ 26 اسكام مسكر كاب سنة 25 اسكام مسكرم 25 بناي بيت كريستياننا أقوصاصر زمن خرمت تبايلي صوع تاي تبايلي صوع خزي خرمت تقبلنا لنا مالتي خرمتنا اي سلام يقبرلنا خرمتنا اي بركة يقبرلنا زعلت زي كسام مسكرم قدس بيت كريستيان لنبو من بابات لما حلالفو ملختات زسبخو مصباخات كل نجر أوزر سزي زوري عيال دقات تمهر بإግዚአብሔር أمساء علامات እግዚአብሔር علامات خمسة علامات دما خمسة حلف ليتن قطرن خمسة فرارق سلنا قد سلا زرئي سلا ماي سلا كل نجر أزيز قبر منيو እግዚአብሔርዩ ناي እግዚአብሔር حيال النات እግዚአብሔር حيال عملاخي እግዚአብሔር حيال عملاخي كل لكناونيو لتعصى ومسكوت زغفت السيو لدرق مريا زلم المسيو أيقونا نديم إيمانان سبات ملامنت كغموت يخوليو زنابك مكة يمثلهم كناجر يخوليهم إذا زنابك عبير سبا يقولن أمن دا أمن يزلو እግዚአብሔር يا እግዚአብሔር هب እግዚአብሔር لتعصي مسكوت زغفت السلسلة زغنة لتزروا عزرتي لتتخلوا عتقلتي زعم بسيو بصحايا بسيلو بزناب زمقب እግዚአብሔር يخبر يمسكن حدرغاتهم كي تجنقوا ጭንቀትና ሁሉን እግዚአብሔር ነሃቦ ዝተከፈተ ጎረሮን ተዓፀየ ይሐድርን ደንጉና ከይትብሉ እግዚአብሔርን ተደሊዩ ናይና ልቦና ተተስተኻኺሉ ናይና ልቦና ተተዓርዩ እግዚአብሔር ከመቅስፈት ይዝገብሮ ሁሉ ነገር ይዝብ እግዚአብሔር ነገራት ሁሉ ያስተኻኽል ስለዚህ ዘዋርሕ ዚ ስለ ዘርኢ ስለ ክረምቲ ስለ ማይ ስለ ነጎድጓድ سلام بارقت ينقروا يسبخوا نا እግዚአብሔር حملاخነት ድማ يسبخ ስለዚህ لزينا زرس زي مريصنا يوزلنا او زخرمت زي خلت عبيتكم نغرات نمهر استوعلم يمنان حدا اتزرعي اتو حرساي زرو لمن تايل زرو لمن تاي زرو من تصفى غيرو استوعلوا اتحرساي زرو لا مدري زرو اتا مدر دما تقبلا توكل عاوزين تعينا نساوس ميمنان كلنا ناي مقابر ازمراينا كلنا لام مقابر كنزراينا كلنا كنموتين ناي نموتن تاوين فريحهم نموت لنا أي نموتن معزغة من نموت نفلت لنا أي نفلتن السوعلو اتزرق حرساي لام مدرك زر خلو مدري تقبل ما زر خمسته خلو انه دما حنا لام مقابر مستزر انا كام مقابر تايكن خولينا كن العالينا مويتنا بسبيسنا فريسنا عين ترفن دسي بالخاتهم كم انسساي غنان قصاله وتلنا لزويا قدس بيت كريستيان صلي ما يتكدنو عمر رغم يتبخيو عمر رغم يتحزنو دحر مقابر
تنساي لنا دحر موت دما هيوت لنا تلتزر لامدر التبتن زرئي هيو السريع كمزل على كله عنا دما لا مقابر مستزر انا تايكن خورينا كنلا عاوز غرمت زينا عينا نمها حاده خالاي خرمت اكو انت دنغويه ممصو ግን ይተርፍ ዲም ይመናል አይተርፊ አሐና ድማ ናይ ክርስቶስ ምጽአት እንተ ደንጎየ እኳ ምምጹ ይተርፎ ድዩ አይተርፎይ ነገረ ምጽአትን ነገረ ትንሳኤን እንመሃረሉ ወርሓት ይዞ ወርሓት ዚም ይመናል ለዓና ላ ተመልከትና መቼም ሰው ሰራሽ እዩ እግዚአብሔር ጎረራ ይዕጸዎ አነኳ ከብጽሕነ ይረየ እግዚአብሔር ምስኹላትና ይኹን ስለዚህ ክልተ ነገር ንመሃር ናይ ትንሳኤን ነገረ ምጽአትን አውዙ ክረምት ዚን ንመሃር ህይወትና ንፍትሽ ህይወትና ነስተኻኽል ገና ብሞት ለይተነጠቅና ገና ብሞት ለይተወሰድና አውዙ ክረምት ዚ እዚ ንመሃር እግዚአብሔር ተከበረ ይልተመስገነ ይኹን ንመለስ ላፍት ርእስና ኸዚ እንታይ ይዝብል እንሆ ዘርኢ ክዘርእ ወፈረ ይብል ከምዚ ይብል ጎይታና አምላኽና መድኃኒትና ኢየሱስ ክርስቶስ ብምሳሌ ገይሩ እንከምር ከሎ ማለት እዩ ብምሳሌ ገይሩ ከምር ከሎ ከምዚ ኢሉ አብ ካፍተፈላለየ ከተማታት ናኡ ምስወፁ ብምሳሌ ከምዚ ኢሉ ተዛረበ እንሆ ዘርኢ ክዘርእ ወፈረ ክዘርእ እንተሎ ድማ ገሊኡ ኣብ ወሰን መንገዲ ወደቀ ኣብ ምንታይ ወደቀ ከዚ ኩልና ኢና መምራን ንኾን ኣብ ምንታይ ወደቀ ኣብ ወሰን መንገዲ ወደቀ ተረገጸ አዕዋፍ ሰማይ መጽየን ድማ በልዕኦ ናይ መጀመሪያ ዘርኢ አስተውዕሉ ኣብ ምንታይ ተዘሪኡ ኣብ ወሰን መንገዲ ተዘሪኡ ኣብ ወሰን መንገዲ ዝተዘርአ ድማ ሓላፊ ኣግዳሚ ክሓልፍ ከሎ ታይ ገይርዎ ረጊጽዎ ካፍቱ ርጋዝ ዝሓለፈ ወይ ድማ ዝተረፈ ድማ ናይ ሰማይ ኣዕዋፍ መጽየን ታይ ገበሮ በልዕኦ ናይ መጀመሪያ ዘርኢ اتقالعي زري قاليو خا او خوخي ودقه مس بقولد ما رعسي سلازي نبرو درقه اولقه اتقالعي زره من تاي تزره كلكم تناغروا ام من تاي تزره اخوخي رعسي سلازي نبرو صحاي مس وص تاي قونه درقه اولقه قال اي زري اتصال ساي زري قالي ون عم اخل اشوق ودقه اتشوق مس عبايه دما حانقو اتصال ساي زري ام تاي تزرع اب اشوق تزرع عبايه كفري مسبلغن تاي غبرو اشوق تاي غبرو حانقو اندي زري سالسه اتقالي خا عب صبغ مدري ودقه بقله ميتي عصف دما عافريه يبل تناي مودعتا زرئي امنتاي ودقه عب لسلس لخونه مريت ودقه عب لمچل خونه مريت ودقه دما 30 100 فرد ما تاي خونه عافريه زي مسبلتايلو زو اذن سمع لا يسمع اذن زلو يسمع ايمرو زلو يستوعليلو قويتانا املاخنا مدحانيتنا ኢየሱስ ክርስቶስ አምሃረ እዚ ንቶም ዝኽተልዎ ዘለው ምእመናን ብምሳሌና ገበረ የምህሮም ነበረ ንቶም ሓረስቶት ብዘርኢ ንቶም ነጋዴታት ብዕንቁ ንቶም መርከበኛታት ዚ መቅሰፊት አይባል
ናይ መርከብ ብልርዶም ብልዓትዮም ቋንቋ የምህሮም ነበረ አቀዲሙ ነብየ እግዚአብሔር ቅዱስ ዳዊት ከምዚሉ ዘሚሩ ነይሩ ኣብ መዝሙር 77 ፍቅድ 2 ብምሳሌ አንደበተይ እኸፍተለኹ ኢሉ ተናጊሩ ነይሩ ስለዚህ ጎይታና አምላኽና መድኃኒትና ኢየሱስ ክርስቶስ ብምሳሌ እናገበረ የምህሮም ነይሩ ለምንታይ እናረዩ ስለዘየስተውሉ እናረዩታይ ስለለይገብሩ እናሰምዑ ስለዘየዳምፁ ምስማዕን ምድማፅን استفلاني سلزغونه مؤمنان ምእንትን ከዳምፁ ምእንትን ከስተውዕሉ ምእንትን ልብ ክብሉ ብምንታይ ገይሩ የምህሮም ነይሩ ብምሳሌ ገይሩ የምህሮም ነይሩ ካፍቶም ለምህሮም ትምህርቲ ሓደ ዝቃል እዩ ዝኸዝ መሪጽናዮ ዘለላ ብምሳሌ ገይሩ ቅዱስ ጳውሎስ ከምዚ ይብለና በረከቱ ምስቁላትና ይሁን ዘርክና ገር ከሎ ስለ ስንዳይ ሆነ ስለ ማሽላይ ሆነ ስለ ጣፍ ሆነ ስለ ሽምብራ ሆነ ግብርና ከምረና ደሌ ሆነ ይመናል ለዓና ክንወስዶን ክንሽምቶን ዝግበእና ከምረናን ከትሕዘናን ስለ ዝደለዩ ለዙይ ቅዱስ ጳውሎስ ንሕና ግን መንፈሳዊ ነገር ምስ መንፈሳውያን ሰባት እናስማዕ ማዕና ጥበብ ሰብ بزمرلو قال زي خنس منفس قدوس بزمرحنا قال نزاربلنا من بزمرحنا منفس قدوس بزمرحنا منفس قدوس እግዚአብሔር بزمرحنا نترجملنا خمناي ሰብ ጥበብ ይቆናይ ንናገር خمناي እግዚአብሔር መንፈስ نترجملنا ይብለናል ስለዚህ እዚ ትርጉሙ ዚታይ ዘራይ ተባሂለሎ ዘር ተባሂለሎ ግራት ተባሂለሎ ታዮም ዚያቶ በመጽሐፍ ቅዱስ አሐና ካውዝ ቃል እዚ እንተ አይራን ማሃርም ይመናል ናይ መጀመሪያ ዘራ አሎ ለዘር አካለሎ እትል ዘር አካል እግዚአብሔር ይመናል እግዚአብሔር እንታይ ተባሂለሎ ኢይዝራኤል ተባሂለሎ ኢይዝራኤል ማለት መምህር ማለት እግዚአብሔር መምህር እዩ እግዚአብሔር መኻሪ እዩ እግዚአብሔር ገሳጽ እዩ እግዚአብሔር ቅኑዕ መንገድ ዘርኢ እዩ ከምዚ ተባሂሉ ተጽሒፉ ስለዘሎ ታይ ዝብል ተጽሒፎሎም ይመናል ኣብ ትንቢተ ኢሳይያስ ምዕራፍ 48 ፍቅድ 17 ዝጠቅመካ ነገር ዘምህረካ ናብ ዝደለኻዮ ቦታ መንገድ ዝመርሐካ አነ እግዚአብሔር አምላክካ እየ አሜን ተመልከቱ መንገድ ዘርኤና ዘምህረና ዝግስጸና ዝመኽረና ቅኑዕ መንገድ ዘርኤና ማን እዩ እግዚአብሔር እዩ ስለዚህ ናይ መጀመሪያ እግዚአብሔር መምህር እዩ እግዚአብሔር መምህር እዩ እሱ ጥራይ አይቆነ ኣብ ነቢያት ለሐደረ ቃሉ ዘመሐላልፍ እግዚአብሔር እዩ ነቢያት ካብዓላቶም መንጭዮም ካብዓላቶም መፍሊቆም ዝናገር ወምንም ነገር የለይም ይመናል من بزغلصلهم እግዚአብሔር ብልገለጸሎም እግዚአብሔር ብለብረህሎም ከምቲ ነብይ እግዚአብሔር ኢሳይያስ ኖ ድንግል በድንግልና ጸኒሳ በድንግልና ክትወልድያ ስሙ ማን ክትብሎያ አማኑኤል ክትብሎያ ኮይዱ ዳይ ቆነን መነና ጊርዎ እግዚአብሔር ተመልከቱ እግዚአብሔር ኣብ ነቢያት እናሐደረ ዘርው ይዘር ደሓር ድማ لعنا المدحان أرأيا المخوان زتجلس قويتا ناي قوتت قويتا لخونه قويتانا عملاخنا مدحانتنا يسوع كريستوس إنه هواريات قبلوا علونا وعلو قبل حضرونا حضروا ناي قالوا تمرت اللي سمعوا نايدو تعمرا زرايو الساتهم دماء زرعت تباهيلو ملو قالوا لزارو مالتي ممرانيو كاو غصيلهم حواريانا عبو ناي حواريات من قدن عصر تقتلو ممران اللو ليقاون تلو حقنيا تمرت زمرو زي حواوسو قنعتي نصت زغونت ኦርቶዶክስ ተዋሂዶ በደንብ ገይሮም ዝገልጽዋ መምራን አለው መቸም ኣብ ዓለም
ብዙሓን መምህራን ስለዘለው ብዙሓን ሐሳውያን መምህራን ስለዘለው መምህራን ይናልውሉ ብዙሓት ስለዘለው ብዙሓት ስንዳይ ተለይኾነስ እንክርዳድ ልዘሩ ብዙሓት አለው ተመልከቱ መምህራን ተባሂሎም ተቀመጡ ግን መምህራን ለይኾኑ እንክርዳድ ልዘሩ ብዙሓት አለው ዓለምና ልተሰማረዩ ቶም ሐቀኛታት መምህራን እየዝብለኩም ዘለው ዛ ቤተ ክርስቲያን ልገልጽዋ መምህራን ናይ ሐዋርያት እግሪ ተኸትሎም ሐቅ ወንጌል ልሰብኹ እታ ልጸልመተት ዓለም ብወንጌል ብርሃን ዘብሩ እታ ልጫ ልኾነት ዓለም ብጨው ወንጌል ዘጥዕሙ ሐቀኛታት መምህራን አለው የለውን አለው ብምንታይ ትፈልይዎም ብፍሬዮም በነጋግሮም ብላዞም ናይ ቤተ ክርስቲያን መምህራን ብላዞም ይፍለጡ በነጋግሮም ይፍለጡ ታቤተ ክርስቲያን መምህራን ይላለቅ መጠቶም አለው ስለዚህ ዚአቶም ታይ ተባሂሎም አለው ዘርዓት ተባሂሎም አለው እትል ዝራታዩ ናይ እግዚአብሔር ቃል ታይ ልዝራ ናይ ምንታይ ናይ መን ቃል ናይ እግዚአብሔር ቃል ናይ እግዚአብሔር ቃል ንጹህ ቃል ከምቱ ሓረሳይ መሪጹ እንክርዳድ ዘይብሉ ዘርኢ ከምል ዘርኢ ሁሉ ናይ እግዚአብሔር ቃል ንጹህ ቃል ምእመናን ልረስዑ ሰባት ለንጽህ አሜን ይግበረልና ተስፋ ለቆረጹ ሰባት ተስፋኦም ዳግም ዘለምንም ናይ እግዚአብሔር ቃል ዝወደቁ ሰባት ቃሉ ክሰምዑ ከለው ይልዓሉ ተስፋ ይገብሩ ቅዱስ ዳዊት እንክናገር ከሎ ታይሉ ቃለ እግዚአብሔር ንጹህ ቃል ናይ እግዚአብሔር ቃል ታዩ ንጹህ ቃል አስተውዕሉ ምእመናን እንክርዳድ ዘይብሉ ንጹህ ቃል ናይ እግዚአብሔር ቃል ንጹህ ቃል ከምቲ ኣብ ምድሪ ዝተፈተነ ሸውዓተ ሻዕ ዝተጻረየ ብሩር ይብሎ ንጹህ ቃል ኣብ ምድሪ ዝተፈተነ ጅማትን ስጋን ኣብ ውሽጥኻ ኣትዩ ሰርሲሩ ልሰርሕ ናይ እግዚአብሔር ቃል ምእመናን ኣለኻትም ዶ እኔና ዶ እግዚአብሔር ምስ ኩላትና ይኹን ዘራእይ እግዚአብሔር ይልናለና ነቢያት ይልናለና ሐዋርያት ይልናለና ሐዋርያና አበው ይልናለና ሊቃውንት ናይ ቤተ ክርስቲያን ይልናለና ትልዝራዕ ድማ ናይ እግዚአብሔር ቃል ይልናለና ታይ ቀሪና ከዚ ኣብ ምንታይ ልዝራዕ ኣብ ምንታይ ዘራእይ ዘርእይዎ ዘሎ ኣብ ምድሪ ናይ ሕድሕድና ምድሪ ተባሂልና ዘለና ግራት ተባሂልና ዘለና ናይ ሕድሕድና ልቦና እዩ ምእመናን መጽሐፍ ይነግረና ቅዱስ ጳውሎስ ንስኻትኩም ግራት እግዚአብሔር ይኹም ናይ እግዚአብሔር ግራት እቲ ንጹህ ቃል ዝረና ግራት ኣብ ቀዳማይ ቆሮንቶስ ምዕራፍ 3 ፍቅዲ 9 ተመልከቱ ናይ ሕድሕድና ናይ እግዚአብሔር ግራት ኢና ሕርሻ ኢና ከዚ እቲ ዘራእይ ምዝራዕ ጀሚሩ ከዚ ክጅምር እዩ ኣለኻትም ዶ ክጅምር እዩ ናይ መጀመርያ እቲ ንጹህ ዝኾነ ናይ እግዚአብሔር ቃል ኣብ ሕድሕድና ከዚ ምዝራዕ ክጅመር እዩ ናይ መጀመርያ ዘርኢ ኣብ ምንታይ ተዘረ ኩሎም ከስተናገሩ ኣብ ምንታይ ተዘረ ኣብ ወሰን መንገዲ ተመልከቱ እቲ ንጹህ ዝኾነ ናይ እግዚአብሔር ቃል እንክርዳድ ዘይብሉ ናይ እግዚአብሔር ቃል ናይ መጀመርያ ዘራእይ ኣብ ወሰን መንገዲ ተዘረ ኣብ ወሰን መንገዲ ልተዘረ ድማ ሓላፊ ኣግዳሚ ታይ ገበሮ ረገጾ ካው ዝተረፈ ድማ ናይ ሰማይ ዕዋፍ መጽን ታይ ገበሮ በልዖ ታይ ማለት ይወሰን መንገዲ ወሰን መንገዲ ማለት ጠንካራ ልብ ማለት ይምእመናን ለይቅበል ላንጠረዝ ምልስ ናይ እግዚአብሔር ቃል ከም አልማዝ ጠንከረ እሽሉ ዘይቅበል
هل كنيا زغونه لبونو دندانا زغونه قال እግዚአብሔር لا تزره እሺ ዘይብል ዘካርያስ ተናጊሮል አስተውዕል ምእመናን እምቢ ዝብል አብ ትንቢተ ዘካርያስ ምዕራፍ 7 ፍቅድ 11 ተመልከቱ ንስኻቱ ምግና ምስማዕ አቢቁም እምቢተኛ እንግዳኩም ድማ መለስኩም كي تسمعون عايزانكم عصممكم علقاتم ده كي تسمعوا عايزانكم تاي قبركم عصممكم قويتا سراويت እግዚአብሔር ድማ بتوم قداموت نبيات غيرو بمنفسو زلعقو حقون قالون كي تسمعوا لبكم كم الماس اترركم تملكتوا كابزي استي محرنا امين بلو كم انتي ترركم كم علماس تفولتيهم انكرا معديو برت سبريو لبناكم قلت هاي قوله كم علماس تريركم مو امبيلكم هل كنياتات خوينكم لبناكم دندينكم مو لتقالوا كتقبلوا ويخالكم لتنصز غورنا እግዚአብሔር كتقبلوا يخالكم عوسن من قد زي مؤمنان ازي زي يعمنوا احزاب زي تطمقوا احزاب امبينا بلو ناب ክርስትና ከይመለሱ ናብ ክርስትና ከይቀርቡ ቃለ እግዚአብሔር ላ ተነገሮም ልቦናቶም ግን ዘትርሩ ልቦናቶም ደንዳና ልገበሩ እትቃል ክንገሮም ከሎ ከምቱ መሬት ተለይሉ ላይ ተቀበለ ለንጥሮዝ ነበረ እቱንጹ ቃል ድማ ينطروا نبروا يبل عوسن من قدم إيمانا عوسن من قدم مالت لا يستوعل مالتي عوسن من قدم مالت زنقع مالتي زنقع زرسع خزوز يلنا كلنا إيمانا نينا ده بحدا أكلنا الليو منفسنا خم تايخون يو بحق السن الناقر حسابنا من تايخون غزي أمن تايخون أبغزانا عاوزي كفلنا نايقل ورنا وربو زعاتنا عاوزي كفلنا نايقون وقعو زعاتنا عاوزي مسينا انهرس بزعاتنا نزنقع بزعاتنا انرسع بزعاتنا لمنتاي عمنتاي سلال تزرع عوسن من قد سلال تزرع عمنتاي سلال تزرع عوسن من قد سلال تزرع استوعلوا اتخالاي زنقع مالتي لبابيس مالتي على እግዚአብሔር لا تنقر لا يستوعل مالتي خذي كابزي امس وصاخم امن تاير فيدكم ابدامي كايلر فيدنا تاير سنيرو تمرتي حدا ايو كبال قبره قطن لبله نوح لبله لا مرنا نيرو امو غير سقتاي نيرو اندعنبي ابعفينيا امو تناغر اندو يلاي وديا ورس تغاغيده كازي امس وصانا قطتا تاي نغبرا نرسع ودياون ناي سماي عواف مسيوم تاي غبرو ناي سماي عواف تبايلهم زلو عغاننت يوم ايمانان سراويتو ديابلوس ركوس منفس ناي سماي عواف عبسراك مانو مكبب معراف 10 فقد قلته ناي سماي عواف مسيوم قالوا يوسدوا ويبل እግዚአብሔር ስካውዚ መሐረና እቱንጽ ቃል ኮይ ኢማናን እቱን ክርዳር ዘይብሉ ቃል ኮይ ማን ይወስድዋ ናይ ሰማይ ዕዋፍ ተባሂሎም ዘለው ዲያብሎስ አጋንንት ርኩዛን ካብ አንደበቱ ይወስድዎ ይነጥቅዎ ከየሰውል ልብ ከይብል ለምንታይት ተዘርአ ዘርኢ عوسن من قد سلال تزرت حدا كوي ممهر እና مهرب كلاس اب كفلي بتعامي دكم بتعامي صعر تمهارو يلوم تلمركم زلقوا كلهم تمهارو يكتاتلوا ولو حدا تمهارقن حانتي انشلاليت
لا وشت لا قدقاد لا عتيت لا بيشاف لا عتيت إيوا الله خاتم ده دحار تايلو ومتبمر تمهارو لمركم زلقو يردكم لا دايلو ملسيلو مسحاتهم اتلبول تسرق اتلبول توسد مسممر لبونو سلا زي نبره مئتاوس عتيا شرع قنشتني قريا يلو الله خاتم ده لبونو لا متاي سلل توسد لا بقى هو مئتاي ساعتيا خمزي الغنا سبات لنا عاوز يكفلنا على እግዚአብሔር لا تزرع على እግዚአብሔር لا تنገረ ልቦናና ግል ስራቅ ልቦናና ልውሰድ ልዙኢና ፈረ ላይ ነፍሪ አምንታይ ስለል ተዘረ አምንታይ ስለል ተዘረ አወሰን ምን ከሁሉን አንፈትሽ ካብ على ጀሚሩ እለት ቤተ ክርስቲያን ቃሉ ተሰብኽ ቃሉ ትናገር ግን አምንታይ የተዘሪት ንጹህ ቃል ናይ መጀመሪያ عوسن من قدي كلته يوكم له حدا لبونو زترره خالاي لبونو زنقع لبابي سلخونه مالتي زرس زي يستاوس كاوزي مسوصه منم نجر ودياو لوسد من يوسدو ناي سماي عواف يوسدو تقال اي زر امتاي تزريو نغد مساعتنا تقال اي زر امتاي تزريو امتاي تزريو وبزات اخوك حمس ززره عباية فرا كفري مسبلقر تاي غدا صحاي مسوصة تاي غدا حرارة زيادير كاوزي وصلنا تاي غونيو صحاي اتنصو زري مسزره عباية كعب مسبلة فرا كفر مسبلقر صحاي مسوصة أولقة درقة لمنتاي سر سلا زي بلو من علبات حرستو زلقوم عبقزانا نتقلو التقلي سر للعلك وستقوينو مجمريا بتاعت ايو مجمريا بتاعت ايو سر صديدو كبكل زقبو بالعلي قولي بتاعت ايو ميمنان سر زي بلو ازيد ما تاي مسلكو ناي افكر السنة ناي بعال كرسنا ناي ممسال كرسنا ناي مقانت لي خلص ناي ممسال كرسنا بعافنا انبر بقبرقن زي بلنا تملكتو سر يبلنا سر صديقكم عضايو إلو قدس باولوس خمس نقرنا مسرز زي بلنا صحاي مسوصة أولقة صحاي لتبع مكرا أيم إيمانات بهايمانوت مخنيات ببيت كريستيان مخنيات فتناك مسغلو ودياون تايلون لكعد مجمريا خزي قالوا دس يبلكم لدا بدستا تقبلوا ولهم بحاغوس تقبلوا ولهم مجمريا قالوا بحاغوس يقبلوا يزب خزلا تحغوسنا نقبل لنا دس لا بلنا نقبل لنا صحاي مكرا صحاي فتنا بهايمانو سدد ببيت كريستيان مكرا كما تخلو قد لدحار نبي استوعب المؤمنات كاوزي እግዚአብሔር አምላክ ይፈትነ يدحننا مكرا فرعنا فتنا فرعنا تملكتو لدحار كنبلا يقبلنا بهايمانوت مخنيات بقالو من خنيات بونجيلو مخنيات ببيت كريستيان مخنيات زمصنا فتنا لدحار كنبلا يقبلنا سر كنسدد يقبلنا سر سدينا كنتخكل يقبلنا مسارتنا لصنع قوون يقبع عبوتاتنا زمرونا السكوي بتا غزياويت مكرا نايزل عالماوي حقوس لنا مين يقبرلنا بتاينا غزياويت فتنا نايزل عالماوي كبر النغري يلو غني بزح وازيما عبوتاتنا كرسنان فتنان تنصاصيلو ما يخدن كل غزي معريم نخدو عب كرسنا هيوتنا فتنا كلنا يخلي سدت كل يخليو من قلت عكل يخليو موت كل يخليو
تفلالي نجر كل غليو مصنع لمنتاي سر زلوا مسهر زلوا مكراكوا تمص فتناكوا تمص بهايمانوت مخنيات فتناكوا تمص لدحار يبلي مؤمنان سلازي بقالو مخنيات تاي غبرو يكحدو يوم يبل عبوتاتنا سمايتات مكرال تقبلوا عبزي عامنو نجستات عب عيزاب تطويلهم لمسكروا مسارتهم صنوع سلازربره مكراك مصخلو بحاغوس يقبلوا وريرم بركتهم سقلاتنا يو استوعل ميمنان اتخال ايزرئي عاب قوقعي تزريو نجر جن السور سلازيبلو مسارت سلازيبلو اولغ درق يزبلنا فتناك مصخلو مكراك سدتك مصخلو سلازي عمنتاي خمل تزرعنا اتو نصول غونه زري عمنتاي خمز ودغه كلنا نفتش اتو سالساي زري عمنتاي ودغه اي سمع لغي اب عشوخ ودغه اتي اب عشوخ زودغه عبيه فرك فري مسدلي انتاي غونه عشوخ تاي غونه حانقو اتنصوز خونه زرئي عشوخ نايز عالم زي فتوات فكر نواي جنزم مفتاو تاي مفتاو كلكم نقرني تاي مفتاو جنزب يد اللي يخون خلكم للكم فكر نواي كاب እግዚአብሔር ገንዘብ ዝሕሸን ዝብል ገንዘብ ናዩ ገይሩ ተገዛል ገንዘብ ዝኮነ ፍቅረ ንዋይ ቅዱስ ጳውሎስ ከምዚሉና ሎም ይመናል ፍቅር ገንዘብ ናይ ኩሉ خفعات ስርዩ ገሊዓቶም ብሰንኪ ሕርፋን ገንዘብ ካብ መንገዲ እምነት ወጽዮም ንባዕላቶም ببزح سقاي وقويبل زيابير كاوزي يدحننا زحا السبات جنزب بمفتاو كابزا هايمانو زي آل وصي اللون ديو هلو أنا كفتم يا خالغون أنا جنزب كركب يا خالغون سلازي لفتم اللو جنزب الرخبلو نوس عيلهم كابزي آل وصي بزحاتيو جزاي قصرهم إيمانان جنزب فتيوم هافت فتيوم كابزار تأتي تغنت وصيوم عشوخ خويلو وقيوم إيمانان زيابير كاوزي يدحننا عشوخ اتانس اتا هايمانوت كي يختلو بإمنتهم صنعات كي يغنو بسنة مقبارهم صنعات كي يغنو عشوخ خويلو لدحار تايقيروهم وقيوم كلهم عابن بناغم كل جزي እግዚአብሔር ከተለምንዎ ሁሉና ክንለምኖ ጠቢው ሰለሞን ተናገሩ ሐደቅ አለለው መጽሐፈ ምሳሌ ምዕራፍ 30 ፍቅድ 7 ኦ እግዚአብሔር አነ ክልተ ነገር ካባወኒ ሰምዑ ዲኹም ካምትላልን ሐሰትን ሐልወኒ ጸጊበ ከይክዕደካ እሞ እግዚአብሔር ማን ይከይብ ለካ ጽጋብ እግዚአብሔር ይክሕድ ይበላል ለካ ጽጋብ እግዚአብሔር የለ ይብልዩ ታይሉ ሰለሞን ከይክዕደካ ወይም ደኽየ ከይሰርቅሞ ስምኻ ስብዓ መላኸይ ከይጸርፍስ ድኽነትን ሃብትን አይታሃበኒ ታይታሃበኒ ድኽነትነ ሃብትነ አይታሃበኒ ግና ዘድልየኒ እንጀራ ሃበኒ አይገርመካትም ታይሃበኒ አረ ይሰምዕ ለኺ ታይሃበኒ لكلنا سيخوم زي لمنا سمعي هبنا انجرا هبني نايم حالت انجرا تيبغاني السوي عقلني ايو تملكتو السو تلنا يا عقلنا نروي እግዚአብሔር
بارك الله يتيلكمو زيابير يباركلنا أمين يكبرلنا بنشتن دموز كل محاضر سبات نفلتينا من تصويعهم زيابير تصويعهم اتلنا عاصب زيحو اتل قودل مليو زمقوم زيابير ሃይማኖቶም ጽኑዓ ዝኮኑ አይሰርቁን አይታልሉን ሎሚ ገንዘብ ስለተፎቴ እንድዩ ሰባት ደሞም ዝፈስስ ዘሎ ካብ እንስሳኮ ለምን ዲና ንፈርሕ ዘለና ኸዚ ለምን ንሰብ ታይዲ ዝምንጩ ገንዘብ ኮይ ገንዘብ ድልያ እትخور ዝኮነ بأرآيا سلاسي اللي تفتر سب سلمات تجن غيرهم سلمات شفان غيرهم ناي سب دم زف سلوك قطعي مسلكم هاي جنزب دليا كوي عشوق وين الله أب عالمنا إنه أب قدمي لتمهاروا تمرتي قال عتيوم دايانيو الغنو فردي زاوعو دخا زبدلو ناي دخا دم لفسسو بزحات كله يلو نديو الله علمنا لو صرو تاي غوينو عشو غوينو يزوم لهلينهم كي ينورو لحق كي يمسكرو عشو غوينو جنزب سلال فوتايو فردي يقعدلو فردي يتعممو دخا يبدلو دخا يبغيو زيابير اللي نعباتهم آمين بلو نقاديتات بميزانية چبربرو يلون ديو تسمي لهم خالي شطو معاري لهم خالي شطو دربري لهم خالي شطو أولاد بالغو أولاد حواوسو تملكتو بميزان لا چبربرو نقاديتات اللو نورونا أخلنا كيولو دموزا يا أغلني كاينبل ليش ورور سبات اللو خذي نري لنا زمدكم بتعم خبير كوي بس إحنا زلنا كامنا حلفك خذي يخفن مسلكم خذبا خذ تجاخينا بعنا فتوت وينا لعايت عمني لخالقنا يتعمون بل عشو خوينو لوجئنا أبو زحاتي تونسو زرق انت زريو عشو خوينو قنت عجيرو ناي جنزب فتوت ناي حافت فتوت تاي جيرو لدحار جيرو لدحار مليسو اب تاريخ مصحف كو نغركاتهم ايمانان سلس لتفاتو عالم يعقلني له ناب قدام كمننو اب توافروا له غزي ام منقدي لتتقلله بچرقل تتقلله ورق رخيبهم سلسيوم فقريوم عالم يعقلنا قديم اللي قدام نخدي لهم يوم من يوم زوز زلو أمن قد كنت هيرخيوم ورق رخيوم نيقاتهم ده خذ تاور كلمان تقول سيتعرك في التنوميو سيتعرك في العليوميو خلت يوم تماخيرهم تايلهم لتحادة لاب عداقا نلعقكم مو نبلعهم مقبي حيزو النايم سايلو اتل الله أغلى اللودما بلبو تاي غيرو عفتو مقبي مرزخ قور اللومية تورك لها لعاي قونيلو تبالكاتو سيد على الحماغيو كاو تاي غيرو خيلو خلت يوم دمالو حيزو ماسيو عفتو مقبي تاي غير اللو تاي غير اللو مرزي غيرو بلعينوهم اتكبل خلو ويو مرز سلال تقبرلو تمرز مسبلعو تحادى مرز بلعو موتا ودياو اتحادى دما تمرز حيزوز مسكبل عيا مسبلع لعود ما امصي تايغيرو ببتر وقعو خلته تمرزي اتحادى مستمقبه مرز سلازلو السو دما تمرز تمقي موتا سلس يوم مويتهم دا يموتون مويتهم تورق لمن خونه الله قاتم لكم تورك لمن غلا بقى تملكتوا اسكاوزي
ويو عالم يأخلنا قدام نغريلهم لبوناتهم حساباتهم حادث لازنا مرة لقرقن السيطان أو وركي حاديرو تايجيروهم سلسي يوم افتام مدري دمون فسيسهم قريب زي عبير كاوزي وصلنا إيشو خوينو لدى حارق ريوم وقعوم نسو زرزو يميمنان تنسو زرئي تزرأ زرئي عبايا كفر رقني خالن إيشو خوينو وقعوم زينا مجمّر يايو اتغالاي فقرة بسيت أو ودات سلالبس مأنتن فقرة نيويلو في الله من عسيستوعلو أنا كو هايمانوتي أرثوذكسيو الساقن خاليتي خوينا ناي خالي امنت تقطعلو خوينا أنا بعفنبر بلبيقن أرثوذكسييلو عشو خوينو تاسبيت فوتيو تعاركو فوتيو كابزا هايمانوت الوص بزح لنا يلن اب حدا غزا خلت سلسته هايمانوت للو غيزه كوينا بس يازلنا تملكتو لعاب مفتاي هايمانوتو قدمي تخبر لا تقبو امناتو قدمي تخبر لا تقبو عشو خوينو كن لعاب فوتيو زا هايمانوت يالك حدا بزح كوي زيابير كاوزيو صنا ميمنا فقره بسيط فقره عنس نايانس تفقري حيلو سبيتو ونخمو فوتيا كابزار تأتيت هايمانوت الخونت وصر تعوت كتملغ تلا السون حابيرو مسعى يملغ مسعى يمبركخ لعو يسجد لإግዚአብሔር كسجد لا تقبو عشو غوينو نايزا فقرنيو فوتيو كابزا هايمانوت زي وصر مصحف تايبل يمسلكم إيمانات مصحف السيراك معراف 19 فقد غلته انكوان لمؤمنان تلي خونس لما مهران ون سبيتن مستن لما مهران يسعو تيبل اي لغاتو ده اي سمع اللغي اللغاتو ده تاين لكم السي مستنا سبيتن لما مهران حدا قوام لمؤمنان لتوم مهران لتوم نفلت ينازولو سبيت طليفات تودقوم بمسب سخار ناي فقاد عبده سلازغونه تودقوم طليفا زيابير كاوزي محرنا عشوق زغونه يوقوم عشوق قمزيل تطلفوا الودق بزحاتيو امنتايل تزرأ اب عشوق سلس تزرأ السطر عيغوني ولدي سلدقوم يلوم هو كابزا هايمانو زي ايوصو ودي كوزو يلعمن انا ولع تقتل اي الخريلنا لإግዚአብሔር كنقدم لا تقبأنا لهايمانوت كنقدم لا تقبأنا السو حديقنا دقنا لا بالمورحنا نخد السو طاوت كمن لقتلو ولدن محابيرهم يملخو السو لاب طنقاي كتلو حبيرنا لاب طنقاي نخد ولاد ولدو تقتل يخد ولد دما ولادم تقتلهم يخدو تايوقيوم عشوخ እግዚአብሔር ካውዚው ጸና ተመልከቱ ስልጣን عشوخ مريت عشوخ رسيلهم እንዴ ሎሚ ኮም ይመናል በጣም አሞዳታ ዘመን ኮይና በጽራ ዘለና አቦጋ ሞይቱ እነኻ ሞይታ ኖርማል تعمل قرم محزن كوي تاي غبر مريت كورس مريت تملكتو لا بول قتل لنو لا وارد يلن ديو هلو ديلن هلو منم لا يمسلو عشوخ وين سلا رستيلو سلا مريتيلو سلا غزياوي نغريلو عشوخ وين يوقعوا لدحاري ملسو زيابير لستوعل عايمرو يهابنا لجنازب عايمرو يهابنا سلازي بزي مخنيات اتول تزرزري او صبوق كي يبكل عشو خويني وقعو نايم ودعتا عمنتاي تزريو اي سمع اللغي
عبل سلس مريت تزرئو السي تزرئي عبل سلس مريت تزرئو كبك الكفري أملاخنا እግዚአብሔር يحجزنا تقبله بقى تنصو زرع تقبله أتنكر دار زي ولو زرع تقبله لقبل لبونا لفر لبونا هاي مانوتو بسنة مقبار زقلس لبونا مستقبله ماشين مستقبله الشزبل مالتي ززاز لعملاخو لإግዚአብሔር لملخ كاب حقو زي وص كاب تزازو زي فرس تقبله مستقبله 30 60 100 فرح أفري آمين يقبرنا نصو زرئي خمسي غيرو تقبلو 30 60 100 فرفري قدوسان ناي قدوسان كبري ناي سمعيتات خبري زعاتي وقوا حدا بوتان تخونه ነገር ግን ኣብ ሓደ ክብሪ خالي ክብር ኣሎ ዓብል ዓሊ ጸጋ ለዓሊ خالي ተወሳኺ ጸጋ ስለ ዘሎ እምበር እናኣትያ ገነት መንግስተ ሰማያት ግን ልዋሃበና ክብሪ ልዋሃበና ጸጋ ብዙሕ ጸጋ እዩ አሜን ይግበረልና ለምንታይ እቱ ንጹህ ለሆነ ዘርኢ ተቀበሉ ለፍሪ ሃይማኖቱ በስነ ምግባር ዝገለጸ ለአምላኩ ለእግዚአብሔር ለእዘዝ بتئزازون بهجون لجزاء أنت موتوكوا دحر موت يوتلو دحر مقابر دمات نسائل لو ونعمر لأما تنسى بيت ما هيدرنا زويت السجا بنهنس أجزاء بسمايات زي جبرو دسم أمير اللي قلنا لا ويبلنا بإرسال زي تسرعة بعين سب زي ترأية من قصة سمايات زي أتمثل الغاء بهلنا خا ليتق عنيا ليت حسبا كان عمرنا بالعلي الغنى عتيقا موسى رغيب خامس آن زي ولو زي عالماوي دنقوان نعتي لمنتاي اتونسو زرئي لتزرع هاي مانوتو بسنة مقبار زقالت تنباب مسعب زغونا لسبات أرآيا مثالي زغونا نكراك مسخلو فتناك مسخلو كريستوس عصر غيرو لتقتله ناي كريستوس فلك لتقتله أمودعتو بهاي مانوتو لسنة ناي እግዚአብሔር መንግስት ሲወርስ አሜን ይግበረና አሞዳታ ታይሉ እዝን ዘለዎ ይስማ ማን ይዝኒ ነጠቃል ገዲ ማን ይዝኒ እዚ ዲዩ እዚ ተገተራ አንቴናዩ ማን ይዝኒ ተናገሩ ውሽጣው እዝኒ አሜን ናይ ውሽጥና አዝን እግዚአብሔር ይክፈተልና ናይ ውሽጥና አይን እግዚአብሔር ይብርህልና ناي وشتنا أذن بتركل تخفيتو لكم لهم زيابير كن فرحنا زيابير بتركل كنا ملخنا توم عن طول تقصوا من نجر كله لا بك زيابير كتقللوا يوم للسوع العايمرو للجنازة عايمرو زيابير كلنا يعدلنا إذن زلوا يسمع وشت عوي إذني وشت عوي عيني زيابير أملاك كلنا يبرهلنا قزيب عنا نفتش جزاء يوصدوا على እግዚአብሔር نمهر لنا معلت يابغزو يطفعنا جنغا عمنت اي تزر يزلغو عوسن من قدديو عب ጭንጫ ديو عب اشق ديو وينمس عبل سلاسا مريت لبل انا يسقاتكمي نوسد ازي عبل سلاسا سلسته مريت حديقنا تحاده مريت تطقيمنا ለእግዚአብሔር መንግስት ክንወርስ እግዚአብሔር አምላክ ይፍቀደልና እንሆ زرئي كزرت هاي خونه وفر بزبل حيل قال أملاكنا እግዚአብሔር مهيرنا له بزح مالتي كأن نيرو نجرجن لطبيب سب لبام سب حنت قال يالتأخلمه بتال تمهرنا يا تمرتي 30 60 100 فرقنا فري أملاكنا እግዚአብሔር يفقدلنا بهايمانوت يصنعنا بسنة مقبار يقنعنا ناي كلنا مودعتنا فصامينا እግዚአብሔር أملاك يصبقنا لعدنا سلامن فقرن بركتن يوردلنا سلا سلام نصلي بيزا كاتو عنتو حاونا ممر داويت لا نغرنا زنبره خزن دقسلو غزي يخوني خزن دقسلو غزي يخوني تاي نغبرلو دا نصلي يلو عدنا بسلام عالم كله سلام كسفن ناي سلام املاك ناي سلام حلقه السوق እግዚአብሔር ስለዝኾነ لسلام زبعك نقوم عدنا سلام كخون حرستاي كحرس
نقادي كنقد أبتفلالي تسمارينا زلنا كنوص كنعتي خذ كوز أنصاراوي سلامي نازيا رخيبنا يا نمار زلنا ما نيدو زيال سعرو سبات كنلو اللو دي اللون اللو لا عدهم يبلو مبل شابعاي عمتهم دي قدر لهم مسلني تملكتوا ناب شابعاي عمتهم يساقر له حنا بقزانا تقميطنا يقررنا له كبرتا بالعلو كبرتا دريبنا توم حواتنا قن نريوم لنا أوانا الورد قفعكو خالي ورد يتمسبا جنزبنا اللارنا أيو جنزبنا أو حسب وطا قميتنا جنزب يولو قميت ماهلنا زيابير محروت يوردلنا آمين ملو أيو خاتم كوردلنا عيدما أيو خاتم لك زيابير إمنو نيمنو عبلا حصر جزي زيابير مفتح كبن عيب مفتح من سلزغنا منيو أبصب يبلنا أبغى زيابير جن مفتح كبن عيب مفتح كبن عتقوينو خم حادك على تناقاري خم حدا لب مخار خوينا نابغ زيابير نصلي زيابير محرتون بركتون سلامون كوردنا أيو آمين يقبرلنا